الحمد لله وكفى والصلاة والسلام والصلاة والسلام على سيد الرسل وخاتم الأنبياء. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. والذين يجتنبون كبائر الإثم والفواحش وإذا ما غضبوا هم يغفرون. والذين استجابوا لربهم وأقاموا الصلاة وأمرهم شورى بينهم ومما رزقناهم ينفقون. صدق الله وصدق رسوله النبي الصادق الأمين. ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين. والحمد لله رب العالمين. درود شریف پڑھ نواز۔ اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. पंजवीं सिपारे सूरत शूरा जूं ॿ आयतूं अव्हांजे साम्हूं तिलावत कई वयूं आहिनि। हिननि आयतुनि में अलाह ताला पंहिंजे उन्हनि नेक ॿाननि जूं ख़ासि वस्फूं बयानु फरमायूं आहिनि, जेके दुनिया में बि कामयाब थी विया त आख़िरत में बि कामयाब थी विया। उहे कहिड़ा माण्हू आहिनि जेके दुनिया ऐं आख़िरत में कामयाब थी विया? अलाह साईं उन्हनि जो मुख़्तसर तारुफ़ इन्हनि आयतुनि में बयानु फरमायो आहे। फरमाई, वल्लज़ीन यजतनिबून कबाइरल इस्मि वल फवाहिश। रब फरमायो, कामयाब थी विया मुंहिंजा उहे नेक बाना दुनिया ऐं आख़िरत में, जेके बचनि था कबीरनि गुनाहनि खां ऐं बेहयाइनि बुछड़ाइनि खां। इहे कामयाब थी विया। कबीरा गुनाहनि कहिड़ा? हदीस में अचे थो, मुंहिंजे साईं सल्लल्लाहु अलैहि वसल्लम फरमायो, पहिरें नंबर ते कबीरो गुनाह आहे अल इशराक बिल्लाह, अलाह जी ज़ात सां ॿिए खे शरीक बनाइण, इहो सभ खां वॾे में वॾो कबीरो गुनाह अथव। इन जे करे अलाह साईं फरमायो, इन्नल्लाह ला यगफिरु अन युशरक बिह वयगफिरु मा दून ज़ालिक लिमन यशा। فرمائين، زمين ۽ آسمان جيترا توهان جا گناهه هجن، مان رب چاهيان ته معاف ڪري سگهان ٿو، پر شرڪ جو ذرو به مان معاف نه ڪندوسانس. جيئن مڙس زال جي هر غلطي برداشت ڪري ويندو. ماني ڪچي پڪي پچائين اها غلطي به مڙس برداشت ڪري ويندو. ڀاڄي ۾ لوڻ مرچ گهٽ وڌ وڌائين اها غلطي به مڙس برداشت ڪري ويندو. لٽا صحيح نموني سان نه ڌوتئين، استري صحيح نه ڪئين اها غلطي به مڙس برداشت ڪري ويندو. گهر جي صفائي سٿرائي سيٽنگ صحيح نموني سان نه ڪئين، اولاد جي صحيح نموني سان تربيت نه ڪئين. شريف مڙس پنهنجي زال جي اها غلطي به برداشت ڪري ويندو، پر جيڪڏهن زال مڙس جي محبت ۾ مڙس جي ڀاء ڏير کي شريڪ ڪيو، مڙس جي پيء سهري کي شريڪ ڪيائين، اها ايڏي عظيم غلطي آ جو غيرتمند مڙس ڪڏهن به زال جي اها غلطي برداشت نه ڪري سگهندو. ته الله ته سڀ کان وڌيڪ غيرتمند آ. فرمائين، ان الله لا يغفر ان يشرڪ به. ويغفر ما دون ذلک لمن يشاء رب فرمايو زمين ۽ آسمان جيتريون توهان جون غلطيون هجن، جبلن جيڏا توهان جا گناهه هجن، مان چاهيان ته معاف ڪري سگهان ٿو پر شرڪ جو ذرو به مان معاف نه ڪندوسانو، ڇو ته اهو منهنجي غيرت جو مسئلو آهي. ان جي ڪري الله سائين فرمايو وان المساجد لله فلا تدعو مع الله احدا رب فرمايو مسجدون منهنجا گهر اٿو تنهنجي ڪري منهنجي گهر ۾ مون کان سوا ڪنهن کي به سڏ نه ڪجو، مون کان سوا ڪنهن کان به ڪا شيء نه گهرجو. بابا اوطاق هجي مهر جي، بنگلو هجي مهر جو، مهمان هجي مهر صاحب جو. ۽ اهو مهمان مهر صاحب جي بنگلي ۾ ويهي ڪري وري ڪنهن لنجار ڏي فون ڪري ته مون کي ماني تون کاراء، مون کي چانهه تون پيار، مان توهان کان پڇان ٿو هن مهر کي ڪاوڙ ايندي ڪي نه ايندي؟ اڙي ظالم اوطاق منهنجي بنگلو منهنجو، توکي حياء نه ٿو اچي جو منهنجي بنگلي ۾ ويهي ڪري ٻين کي ٿو مانيء جو چوين، ٻين کي ٿو چانهه جو چوين. ڇا مان تنهنجي ماني ۽ چانهه ۾ کٽي پيو آهيان ڇا؟ نڪري وڃ منهنجي بنگلي مان، ٻيهر منهنجي بنگلي ۾ نه اچجان. هن مار کي ايڏي ڪاوڙ ٿي اچي جو هن جي اوطاق ۾ مهمان ٻئي کي ٿو مانيء جو چوي، ٻئي کي ٿو چانهه جو چوي، هي برداشت نه ٿو ڪري، ايڏي هن کي غيرت ٿي اچي ته رب ته مهرن کان وڌيڪ غيرتمند آ، جيڪو الله جي گهر مسجد ۾ ويهي ڪري رب کي نه سڏ ڪري، رب کان نه گهري ۽ چوي يا رسول الله تون منهنجي مدد ڪر، يا علي تون منهنجي مدد ڪر، يا غوث اعظم دستگير توکي منهنجي پارت اهي، پوء رب کي به غيرت ايندي آ، رب فرمائيندو آ توکي حياء نه ٿو اچي جو منهنجي گهر ۾ ويهي ڪري منهنجي نبين منهنجي رسولن منهنجي دوستن کي ٿو سڏ ڪرين، اڙي ظالم مان رب کٽي پيو آن ڇا؟ ڇا مان رب وٽ ڪمي ٿي وئي آ ڇا جو منهنجي گهر ۾ ويهي ڪري ٻين کان ٿو گهرين، نڪري وڃ منهنجي گهر مسجد مان، ٻيهر منهنجي گهر مسجد ۾ نه اچجان. سو جو واعدو ڪيو ته گهرنداسين رب جي ذات کان. پنهنجو عقيدو صحيح بنايو. نبي سائين جي بعثت جو پهرين نمبر تي مقصد هو ته غلط عقيدا ڇڏيو، عقيدو صحيح بنايو. باقي گنهگار ته سڀ آهيون، مفتي صاحب توهان کي ٻڌايو ته سڄو جسم زخم آهي، ڪهڙي زخم تي ملم پٽي ڪبي، پر وڏو زخم اهو آهي، شرڪ ۽ ڪفر کان بچو. اهي اهڙا زخم آهن جو بس انهن زخمن ۾ مري ويو ته جهنم کان سوا ٻي جاء ئي ڪانهي. تو ڪنهن مسلمان کي چيو هل نماز تي، هن جي زبان مان لفظ نڪتو ڇا جي نماز؟ رڳو اهي لفظ چئي ڪافر ٿي. رڳو ائين چئي ته ڇا جي نماز؟ ڪافر ٿي ويو، جهنم ۾ ويو ته نڪرندو ئي ڪونه. تو ڪنهن مسلمان کي چيو ته روزا رک، چيائين بابا ڇا جا روزا؟ ڪافر ٿي. ڪنهن کي چيائين ڏاڙهي رک، نبي سائين جي سنت هي، چيائين ڇا جي ڏاڙهي؟ انهن لفظن سان ڪافر ٿي. جهنم ۾ ويندو ته نڪرندو ئي ڪونه. انهن گناهن کان بچو. ۽ گناهه ڪيون ٿا ڪا ته ٽيڪ آهي ڪنهن جي ٽيڪ اٿو ته ڪنهن ملا مولويء جو آسرو اٿو ڇا ڪنهن پير مرشد جو دلاسو اٿو ڇا؟ ٽيڪ اها ئي آ ته اسان جو رب ارحم الراحمين آ، اسان کي جيڪو نبي مليو آ اهو رحمت للعالمين آ. انشاء الله ڪٿئون نه ڪٿئون سڻائي ٿي ويندي. حديث ۾ اچي ٿو 15 ڏينهن جبريل نه آيو. گهڻا ڏينهن؟ وحي جو سلسلو بند ٿي ويو. مڪي جا ڪافر پنهنجي اوطاقن ۾ تبصرا پيا ڪن ته محمد کان الله ناراض ٿي ويو آ. هو جبريل جيڪو پيغام کڻي ايندو هو، 15 ڏينهن ٿي ويا آهن، جبريل اچي ئي ڪونه ٿو. نبي سائين کي ايڏو ڏک پهتو، صدمو پهتو، سائين جن روئي ڪري رب کي عرض ڪيو، يا الله! مون کي شاعر چيائون، مجنون چيائون، ڪاهن چيائون، ايترو مون کي ڏک ڪونه پهتو. يا الله مون کي پٿر هنيائون، اٺن جا اوجهه منهنجي مٿئون اڇلايائون، ايترو مون کي ڏک ڪونه پهتو، جيترو اڄ تنهنجي محبوب محمد مصطفيٰ کي ڏک پهتو آ، جو منهنجا دشمن پنهنجي اوطاقن ۾ ٿا چون ته محمد کان الله ناراض ٿي ويو آ. يا الله اهو ڏک مان برداشت نه ڪري سگهندس. ۽ ياد رکو مسلمانو شاگرد پريشان ٿيندو آ استاد تسلي ڏيندو آ ٻچو روئندو آ ته پيء ماء ان کي پرچائيندا آهن مريد پريشان ٿيندو آ ته مرشد دلداري ڏيندو آ پر خدا جي ذات جو قسم آ منهنجي سهڻي نبي کي پريشاني ٿيندي هئي ته نبي کي تسلي ڏيڻ وارو رب هوندو. الله تعالي جبريل کي حڪم ڪيو، جبريل جي رب جليل وڃ منهنجي محبوب کي چو والضحي والليل اذا سجا ما ودعك ربك وما قلى وللآخرة خير لك من الأولى ولسوف يعطيك ربك فترضى. او منهنجا محبوب مون کي تنهنجي چمڪندڙ چهري جو قسم، مون کي تنهنجي انهن ڪارن ڪارن زلفن جو قسم، ما ودعک ربک وما قليٰ، سهڻا توکي ڇڏيو به مان رب ناهي، توکون مان ناراض به ڪونه ٿيو آهيان. تون اڃا ننڍو امان جي پيٽ ۾ هئين، تنهنجو بابو توکون جدا ٿي ويو، پر ما ودعک ربک، مان ڪونه ڇڏيومانء. تون چئن سالن جو هئين، تنهنجي امان آمنه توکون جدا ٿي وئي، پر ما ودعک ربک، مان ڪونه ڇڏيومانء. او منهنجا محبوب، تون ڇهن سالن جو هئين، تنهنجو ڏاڏو عبدالمطلب توکون جدا ٿي ويو پر ما ودعک ربک مان ڪونه ڇڏيومانء ووجدک ضالا فهديٰ او منهنجا سهڻا تون ننڍڙو هئين پنهنجي ڏاڏي سان بيت الله ۾ آيو هئين تنهنجو ڏاڏو عبدالمطلب بيت الله ۾ اندر ويو. تون ٻاهر ويٺو هئين، نڪري وئين پنهنجي منهن سان جبلن ۾ گم ٿي وئين. تنهنجو ڏاڏو عبدالمطلب سڄو ڏينهن تنهنجي ڳولا پيو ڪري. ڪرمل صفا تي ڪرمل مروي تي پڙا پيو ڄارائي ته منهنجو يتيم محمد گم ٿي ويو آ. سڄو ڏينهن توکي ڳوليائين پر تون ڪو نه لڌينس. پڇاڙي ۾ بيت الله جي دروازي کي عبدالمطلب چنبڙي اچي دعا گهريائين، يا الله عبدالله جي هڪڙي نشاني هي محمد، يا الله منهنجو پٽ عبدالله ته جواني ۾ مون کان جدا ٿي ويو، ان جي نشاني هي ننڍڙو محمد، يا الله مان محمد کي ڏسندو هوس ته عبدالله جي سڪ لهي ويندي هئي، يا الله اهو يتيم ٻچڙو تون مون سان ملاء. ابو جهل اٺ تي کڻي ڪري نبي سائين کي بيت الله جي دروازي تي اچي لاٿائين. عبدالمطلب کي ابو جهل ٿو چئي، او عبدالمطلب يار هن ٻار جي سنڀال ڪر، هي معمولي ٻار ڪونه اٿئي، سمجهه ۾ اچي ٿو ته هي اسان سڀني جي سرداري ختم ڪندو. ته عبدالمطلب ابو جهل کي چيو، ابو جهل! اڙي ظالم هن منهنجي يتيم سان دشمني نه ڪر، هي صرف تنهنجو سردار ناهي، هي يتيم محمد منهنجو به سردار اٿئي، پر قيامت تائين سڄي ڪائنات جو هي محمد سردار ٿيندو. او منهنجا محبوب تون ننڍڙو هئين. ابو جهل پاڻ ٿو چوي عبدالمطلب کي، هي ننڍڙو محمد جبلن جي گهاٽي ۾ ويٺو هو، جيئن جو منهنجي اٺ جي نظر محمد تي پئي ته اٺ محمد مصطفيٰ جي قدمن ۾ ويهي رهيو. ابو جهل ٿو چئي مان اٺ تي محمد مصطفيٰ کي کنيم، آڏو پاڻ ويٺس پويان محمد. اٺ اٿيو وري ويهي رهيو، وري اٿيو وري ويهي رهيو. جڏهن محمد کي آڏو ويهاريم تڏهن منهنجو اٺ اٿيو آ. سمجهه ۾ اچي ٿو ته هي اسان جي سرداري ختم ڪندو. الله سائين فرمايو ووجدک ضالا فهديٰ او منهنجا محبوب جيئن موسيٰ کي فرعون جي گهر ۾ مان رب پاليو ايئن وقت جو فرعون ابوجهل تنهنجو دشمن هيو پر بچپن ۾ توکي اٺ تي کڻي ڪري بيت الله جي دروازي تي پهچايائين، اهو به منهنجو تو تي ٿورو اٿئي، اها به منهنجي تو تي مهرباني اٿئي. انهي وقت ۾ توکي ڪونه ڇڏيم، منهنجا محبوب هاڻي مان توکي ڪيئن ڇڏيندس؟ ولسوف يعطيک ربک فترضيٰ او منهنجا سهڻا محمد دنيا ۾ ته توکي ڪونه ڇڏيندس پر آخرت ۾ به مان رب توکي ايترو ڏيندس جو تون محمد مصطفيٰ راضي ٿي پوندين. صحابه فرمائن ٿا انهن آيتن جي نازل ٿيڻ جي وقت ۾ اسان کي ايڏي خوشي ٿي جو زندگي ۾ ڪڏهن به ايتري اسان کي خوشي نه ٿي ڇو ته نبي سائين به مسڪرائي ڪري فرمايو مان ارضا مان محمد راضي ڪونه ٿيندس، مان ارضا مان محمد راضي ڪونه ٿيندس، لو ڪان واحد من امتي في النار، هڪڙو به منهنجو امتي ڪلمي پڙهڻ وارو موحد باهه ۾ هوندو مان محمد راضي ڪونه ٿيندس، جيستائين اهو به باهه مان نڪري اچي جنت ۾ نه پهچي. بابا هڪڙو پيء هجي ان کي ڏهه پٽ هجن پوء ڏهه ئي جيل ۾ هجن پوء نو پٽ آزاد ٿي اچن هڪڙو پٽ ڏنگو جيل ۾ هجي ٻڌايو پيء کي مزو ايندو؟ ۽ قدرتن وري پيء ماء کي پٽ وڻندو به اهو آهي جيڪو ڏنگو هوندو پاسو به وري ان جو وٺندا. زال کي چوندو يا مينهن به وڪڻ يا دوري به ڏي، زمين ۽ پلاٽ به مان گروي ٿو رکان، جيستائين اهو منهنجو ڏنگڙو پٽ آزاد ٿي گهر نه ايندو، تيستائين مان سڪون سان نه ويهندس. نبي سائين فرمايو، انا لڪم والد مثل ولده، او منهنجا امتيو، مان محمد به توهان جي لاء ائين آهيان جيئن پيء پنهنجي پٽن جي لاء هوندو آهي. خدا جي ذات جو قسم آ اڃا پيء کي پنهنجا ٻچا ايترو پيارا ناهن جيترو محمد مصطفيٰ کي هيء امت پياري هئي. نبي سائين فرمايو، ما ارضيٰ، مان محمد راضي ڪونه ٿيندس، مان محمد خوش ڪونه ٿيندس، لو ڪان واحد من امتي في النار، هڪڙو به منهنجو امتي ڪلمي پڙهڻ وارو موحد باهه ۾ هوندو، مان خوش ڪونه ٿيندس، جيستائين اهو به باهه مان نڪري اچي جنت ۾ نه پهچي. سو انشاء الله جنت ۾ وينداسين، هي ڪروڙن ميلن واري جنت. الله سائين کي پاڻ کي جنت جي ضرورت ناهي. هو ته لا مڪان لا محدود، فرشتن کي به جنت جي ضرورت ڪانه اٿو. مشرڪن ۽ ڪافرن جي لاء به رب جنت حرام ڪري ڇڏي آ. اها ڪروڙن ميلن واري جنت رب توهان ۽ اسان ڪلمي پڙهڻ وارن مسلمانن موحدن جي لاء تيار ڪئي آ. سو عقيدو صحيح بنايو، وڏن گناهن کان بچو. پيء ماء جي نافرماني ڪرڻ به وڏو گناهه اٿو. عق الوالدين جيڪو پيء ماء جو نافرمان آ، رمضان ۾ به ان کي معافي نه ملي. تنهنجي ڪري ته نبي سائين فرمايو رضا الرب في رضا الوالد جنهن جو پيء راضي ته رب به راضي. وسخط الرب في سخط الوالد ابو ناراض ته رب به ناراض. يهودين تي لعنت هجي انگريزن تي الله ۽ الله جي رسول جي لعنت هجي. جيڪي چون ٿا اسان ۾ انسانيت آ. اڄ اسان جا پڙهيل لکيل مسلمان به چون ٿا بابا انگريز ۾ وڏي انسانيت. ڪهڙي انهن ظالمن ۾ انسانيت اهي. قندوز ۾ 150 قرآن مجيد جا حافظ اسٽيج تي ويٺا آهن، انهن جي مٿن تي پٽڪا پاتا پيا آهن، انهن جي ڳچي ۾ گلن جا هار، انهن جون مائرون ۽ ڀينرون پنهنجي گهرن جي دروازن تي بيٺيون آهن ته ٻچڙا دستار ڪري اچن ته اسان انهن کي هار پارايون ۽ توهان کي خبر آهي جيڪو حافظ ٿيندو آهي ان جي وڌ ۾ وڌ عمر 10 کان 12 سال اها ان جي عمر هئي. مان حافظ ٿيو هوس مون کي ياد آ منهنجي 8 سال يا 9 سال عمر هئي. مولانا در محمد توهان ٻڌو هوندو هينگورجا وارو مون کي کنيو هئائين مٿي اسٽيج تي دستار جي وقت ۾ چيائين بابا ڏسو هي حافظ آ وري جوڳي آ. آهي جوڳي وري قرآن جو حافظ ٿيو. مون کي پنهنجي والد صاحب اسٽيج تي هنج تي کڻي ڀاڪر پاتا. اهو منظر مون کي ياد اچي پيو ته حافظن جي عمر اها هوندي آ. 150 قرآن مجيد جا حافظ اتي ويٺا آهن معصوم. انهن يهودي آمريڪين اتي ڊرون حملو ڪيو جو اهي 150 قرآن مجيد جا حافظ اتي جو اتي سڀ شهيد ٿي ويا. انهن جي جسم جا ٽڪڙا سڀ اڏامي ويا. پنهنجي مائرن ۽ ڀينرن کي ٻچڙن ۽ ڀائرن جا لاش به صحيح سالم نه مليا. مان توهان کان پڇان ٿو انهن ڪتن کي توهان انسان چوندؤ؟ انهن ظالمن جي لاء ڪتن جي لاء اسپتالون آهن ظالمن وٽ ٻلن کي پاڻ سان گڏ کارائيندا آهن ڪتن جي لاء اي سيون آهن پاڻ سان گڏ سمهاريندا آهن پر انهن جا پيء ماء ڪراڙا ٿيندا. آمريڪا، برطانيه، فرانس توهان وڃو اتي ڪراڙن جي لاء ڍڪ آهن، ڪراڙن جا ٿاڻا آهن. جيئن توهان ۽ اسان جي پوک ۾ ڪنهن جي مينهن، ڪنهن جي ڍڳي، ڪنهن جي ٻڪري اچي پوندي آ، پوء ان کي لٺيون هڻي وڃي جانورن جي ڍڪ ۽ ٿاڻي ۾ اڇلائيندا آهيون. اهي ظالم پنهنجي ڪراڙي پيء ۽ ماء کي گهر مان ڪڍي انهن ڪراڙن جي ٿاڻن ۾ اڇلائيندا آهن ته هي اسان جي گهرن ۾ ٿڪون ٿا اڇلائين، اسان جي گهرن ۾ کنگهن ٿا، اسان جي ننڊ ٿا ڦٽائين. مان توهان کان پڇان ٿو انهن ڪتن کي توهان انسان چوندؤ؟ انسانيت سيکاري ته محمد مصطفيٰ سيکاري، انسانيت اٿو ته اسلام ۾ انسانيت. قرآن مجيد ۾ الله سائين فرمايو اما يبلغن عندك الكبر احدهما او كلاهما خبردار جڏهن توهان جا پيء ماء ڪراڙا ٿي وڃن ڪمزور ٿي وڃن ٻئي پاسي ڏانهن انهن کي بيماري پوء فطري طور تي انهن کي ڪاوڙ ايندي ڪاوڙ ۾ توهان کي گاريون ڏيندا لٺيون هڻندا پادر توهان کي اڇلائي هڻندا الله سائين فرمايو فلا تقل لهما اف خبردار ابو اما گار ڏين ته انهن جي گار کي گار نه سمجهجو اها به توهان جي لاء دعا اٿو ابو اما توهان کي لٺيون هڻن هٿ به مٿي نه کڻجو انشاء الله پيء ماء جي لٺ جسم جي جنهن حصي تي لڳي جهنم جي باهه ته پنهنجي جاء تي پر جهنم جو دونهون به ٽچ نه ٿيندو. ابو اما جيڪڏهن پادر توهان کي هڻن خبردار اف به نه چئجو ان پادر کڻي ڪري پي اما جي پيرن ۾ وجهي وجهجو. جيڪڏهن منهن ۾ گهنڊ وجهي ڪاوڙ ڪري پٺي ڏئي هليا ويؤ زندگي جون نيڪيون برباد ٿي ويندو ڪا شيء ڪانه بچندو. ولا تنهرهما رب فرمايو 100 دفعا جيڪڏهن توهان کان پيء ماء. ڪو سوال ڪن تڏهن به انهن کي جهڻڪ به نه ڏجو، جي سان انهن کي جواب ڏجو. هڪڙو ماستر هيو پوء ڊائري لکندو هو. جيئن اسان ڊائري ۾ تاريخون لکندا آهيون، هو به ڊائري لکندو هو ته اڄ مان ڇا ڪيو، ڪهڙا ڪم ڪيم. پوء رٽائر ٿيو، اکين مان نظر به گهٽجي ويس. پوء هڪ دفعي پنهنجي پٽ کي چيائين، پٽ اهو ڀت تي ڇا ويٺو آ؟ چيائين، بابا اهو ڪانء آ. وري ٻيو دفعو پڇا ڪيس، بابا اهو ڀت تي ڪارو ڪارو ڇا ويٺو آ؟ چيائين، بابا اهو ڪانء آ. وري ٽيون دفعو ڪراڙي پيء پڇا ڪيس، بابا اهو ڀت تي ڇا ويٺو آ؟ چيائين، بابا تون ته چريو ٿي ويو آن. حڪومت توهان مان تنگ ٿي آ، رٽائر ڪري اسان جي ڳچيء ۾ وڌو آ. ٻه دفعا توکي چئي اٿم ته ڪانء آ، ڀلا ان ڪانء ۾ تنهنجو ڪم ڪهڙو آ؟ ته ابي جي اکين ۾ پاڻي اچي ويو، چيائين، پٽ الماڙي مان فلاڻي سال جي ڊائري کڻي آ. هو ڊائري کڻي آيو، ابي کي ته ياد هو. چيائين، فلاڻو مهينو فلاڻي تاريخ کول. اهو مهينو اها تاريخ کوليائين. چيائين، پٽ ڏس ڇا لکيو پيو آ، تون ننڍڙو هئين، منهنجي هنج ۾ ويٺي هئين، ڀت تي ڪانء ويٺو هو، 25 دفعا مسلسل تو مون کان سوال ڪيو، بابا اهو ڀت تي ڇا ويٺو آ؟ مان هر دفعي توکي ڀاڪر به پايان پيو، توکي چمي به ڏيان پيو، پيار ۽ محبت ۾ توکي چوان پيو پٽ اهو ڪانء ويٺو آ. 25 دفعا تو مون کان سوال ڪيو، مون کي ڪاوڙ نه آئي. مان رڳو ٻه دفعا تو کان سوال ڪيو آ ته تون ايڏو بابي تي ڪاوڙجي ويو آن. ان جي ڪري الله سائين فرمايو ولا تنهرهما سو دفعا جيڪڏهن اهي ڪراڙا پيء ماء توهان کان هڪڙي ڳالهه پڇن تڏهن به ڪاوڙ نه ڪجو، جي سان انهن کي جواب ڏجو. واخفض لهما جناح الذل من الرحمة رب فرمايو پيء ماء جي آڏو مولوي ٿي نه اچو، پير ۽ صاحب ٿي ڪري نه اچو. ابي امان جي آڏو توهان جي حيثيت انهي شڪار ٿيل پکي وانگر هجي. پکي جنھن مھل ھيٺ ڪرندو آ، پوء زباني حال سان شڪاري کي چوندو آ، يار مان ھاڻي تنھنجي ملڪيت آھان، ڪوئي ڳڀا ڳڀا ڪري کائين تنھنجي مرضي آ، کاري ۾ پڃري ۾ قيد ڪري ڇڏين تنھنجي مرضي آ، ٽڪي ملھ تي وڪڻي ڇڏين تنھنجي مرضي آ، مان تنھنجي ملڪيت آھان. الله سائين فرمايو، واخفض لھما جناح الذل من الرحمة. او مسلمانو نوجوانو توهان به پيء ماء جي آڏو اچو ته ائين چئو او منهنجا بابا سائين او منهنجي امڙ سائڻ مان به تنهنجي ملڪيت منهنجو اولاد به توهان جي ملڪيت منهنجو مال به توهان جي ملڪيت توهان مالڪ هو اسان توهان جي ملڪيت آهون علماء کان پڇي ڏسو تنهنجي 3 لک جي مينهن بيٺي آ تنهنجي بابي ڪراڙي تنهنجي پر پٺ بغير پڇا جي وڪڻي ڇڏي، کائي پئسا کپائي ڇڏيائين. نه پاڪستان جو آئين توکي اجازت ٿو ڏي تون ٿاڻي تي وڃي بابي تي ڪيس ڪرين، نه شريعت توکي اجازت ٿي ڏي ته تون بابي جي دانهن وڃي ڪنهن مفتي کان ڏئي ڪري بابي کان حساب ڪتاب وٺين. تون ڪير ٿيندو آن؟ الله جي نبي 1400 سال پهرين فيصلو ڪري ڇڏيو، انت ومالک لابيک، تون ۽ تنهنجو مال سڄي تنهنجي بابي جي ملڪيت اهي. تون ڪير ٿيندو آ جو بابي تي تون ڪيس ڪندين؟ اڄ 500 روپيا ته اسان ابي کي ڏيون ته اهو به کاتي ۾ ٿا لکون ته بابي کي مان 500 روپيا ڏنا آهن. بابا اهي حساب زالن سان ڪيو، ڀائرن سان حساب ڪيو، ابي امان سان حساب نه ڪندا ڪيو. دل تي به نه آڻيندا ڪيو ته مان ابي امان کي ڪا شيء ڏني آ. اڃا شڪر ڪندا ڪيو جي 500 روپيا 1000 روپيا توهان جي ابي امان توهان جا قبول ڪيا آهن، نه وٺن ته ڇا بچندو اسان جو؟ معنيٰ ناراض آهن ني. انهن کان دعائون وٺو بابا. اهي ڪراڙا ڪم وارا اٿو، اهي هليا ويا ته پوء خبر پوندي. آوي ذوالفقار علي نقشبندي خطبات فقير ۾ لکيو آ، هڪڙو ٻهراڙي جو غريب هو مسڪين، اهو هارپو ڪري مزدوري ڪري پٽ کي پڙهايائين آفيسر ڪيائين، ان جو پٽ آفيسر ٿي ويو. پوء هڪ دفعي زال کي چيائين ته منهنجي لاء پٽڪو به کڻي آ. ٽائر واري چمپل کي به تيل هڻي آ، اڄ مان پنهنجي پٽ جي آفيس ۾ ويندس، پنهنجي پٽ سان ڪرسي گڏ رکي ڪري اڄ مان پنهنجي پٽ جو رعب ڏسندس، ڏسان ته منهنجو ٻچو آفيس ۾ آرڊر ڪيئن پيو هلائي. پوء انگوشو مٿي سان ٻڌائين، ٽائر واري چمپل پاتائين، اڳئين زماني ۾ اهي هونديون هيون چمپليون. سڌو آيو پٽ جي آفيس ۾، پٽ جو پيء کي ڏٺو ته پٽيوالي کي چيائين ته هن ڪراڙي کي ٻاهر ويهار. پٽيوالي اچي چيو ڪراڙي کي چاچا صاحب ٿو چوي ته ٻاهر ويهو. ڪراڙي چيو بابا اهو صاحب منهنجو پٽ آ مان ان جو پيء آن. اڄ مان پنهنجي پٽ سان ڪرسي گڏ رکرائي ويهندس، پنهنجي پٽ جو رعب ڏسندس. سو پٽيوالي وڃي ان صاحب کي چيو سائين اهو توهان جو پيء آ. چئي ٿو مان توهان جي ڀرسان ويهندس اڄ ڪرسيء تي. ته هن چيو واقعي منهنجو پيء آ پر هتي بابو ويهندو ته منهنجو رعب ختم ٿي ويندو، منهنجي بيعزتي ٿيندي. پيء پيو چوي ته پٽ جو رعب ڏسان، هو وري بيمان پيو چوي ته بابو هتي ويهندو ته منهنجو رعب ختم ٿيندو. ۽ اهڙا ماڻهو اٿو هن دور ۾. اسان جو سائين غلام قادر شڪارپور وارو رحمة الله عليه ٻڌائيندو هو ته هڪڙو وڏو صاحب هيو شڪارپور ۾ ان جو ڊائيور مون وٽ آيو پوء چئي پيو سائين صاحب سان مان گڏ هجان ان جو پيء بيٺو هجي روڊ تي سو مان گاڏي کي بريڪ هنيو چئي ڇو بريڪ هنئي مان چيو سائين توهان جو والد صاحب بيٺو آهي چئي ڇڏ بابا بابي کي وري بابو هتي منهنجي گاڏي ۾ ويهي منهنجي بيستي ٿئي. ڊائيور کي رحم پيو اچي ته صاحب جي پيء کي کڻان پر هن بيمان کي رحم نه آيو، اس تي بابو بيٺو هو. بس ابي جي دل مان آه نڪري وئي رب کي چيائين يا الله هن زندگي کان مون کي موت ڀلو آ. ٻيهر مون کي پنهنجي پٽ جي سامهون نه آڻجان ۽ پيء ماء زبان سان ڪونه پٽيندا انهن جي دل مئون آهه نڪرندي اٿو. حافظ صاحب لکيو آ، جيئن جو ابي جي دل مئون آهه نڪتي، ان صاحب جي دماغ جي رڳ ڦاٽي پيس، وات مان، ڪنن مان، نڪ مان خون جا ڦوهارا جاري ٿي ويس، ڪرسي کان هيٺ منهن ڀر وڃي ڪريو، ڦٿڪي ڦٿڪي مري ويو. گهر تائين به جيئرو نه پهتو. خدا جو واسطو اٿو بي امان جي بد دعا کان بچندا ڪيو. دعائون به انهن کان وٺو. 500 روپيا خوشامد ۾ مولويء کي ٿا ڏيو ته دعا گهر. پيرن کي ٿا وڃي پاڏا ۽ گابا ڏيو 50 50 هزار جا، ڏن ۽ پگهر ۾ اهو 50 هزار جو گابو وڃي پنهنجي ڪراڙي ابي جي آڏو بيهار، بابا هي مان توکي تحفو ٿو ڏيان مون کي دعا ڪر، اهو ڏهين هزارين جو ٻڪر وڃي امان کي ڏي، امان هي مان توکي تحفي ۾ ٿو ڏيان منهنجي لاء دعا ڪر، خدا جي ذات جو قسم آ اڃا گهر تائين نه پهچندي ابي امان جي دعا پلڪ ۾ عرش عظيم تي پهچي ويندي. جيڪي وڏي ۾ وڏا پير مرشد گهر ۾ ويٺا آهن انهن کي رات ڏينهن جو گاريون ۽ ٻين پيرن جي خوشامد ۾ خوشامد پيا ڪيو. ڏن ۽ پگهر پيا ٻين کي ڏيو. بابا اهي دعائون انهن کان وٺو. وقل رب ارحمهما ڪما ربياني صغيرا رب فرمايو پيء ماء فوت ٿي وڃن پوء به ابي امان کي نه وسارجو. جيئري ته پيء ماء کي نه وسارجو پر ابو امان فوت ٿي وڃن پوء به ابي امان کي وسارجو نه. پوء به انهن جي لاء دعائون پيا گهرجو، يا الله جيئن بچپن ۾ اسان جي ابي امان اسان تي ٻاجهه ڪري هارپا مزدوريون تغاريون کڻي اسان کي پالي نپائي جوان ڪيائون شاديون ڪرايائون اسان جا گهر آباد ڪيائون پنهنجي پيرن تي بيهاريائون يا الله هن وقت اسان جا ابو امان تنهنجي حوالي اٿئي ارحمهما ڪما ربياني صغيرا اسان جي ابي امان تي ائين رحم ڪر جيئن بچپن ۾ اسان تي رحم ڪيائون. اسان ته جيئري ئي پيء ماء کي وساري ڇڏيو. روزانو صبح جو ويندا ڪيون پيء ماء وٽ. ڦنڊي مينهن جو اسان کي فڪر آ. رات جو ٽين بجي اٿي ڪري زال کي ٿا چئو ته مينهن کي کڙ جو ڪونڊو ڏي. اڃا مؤذن آذان ئي ڪونه ٿو ڏي ته مائيء کي ٿا چئو ته پاهوڙي کڻ مينهن جا ڇيڻا وڃي کڻ. مينهن جو اسان کي فڪر آ پر ڪڏهن به اسان جو مسلمان نوجوان فجر جي نماز کان بعد پيء ماء وٽ نه ويو ته بابا رات توهان جي ڪيئن گذري؟ ڦٿڪن ٿا پيا بخار ۾، کنگهه ۾، اٺ اٺ ڏينهن، هفتو هفتو مسلمان پنهنجي پيء ماء کان حوال ئي نٿو وٺي. اها زمين ڪهڙي ڪم جي آ؟ اها نوڪري ڪهڙي ڪم جي آ؟ اڄ وعدو ڪيو ته دڪان تي بعد ۾ وڃبو، نوڪري تي بعد ۾ وڃبو، زمين تي بعد ۾ وڃبو، پهرئين ابي اما جي حاضري ڀرائبي، انهن کان حال احوال وٺي ڪري پوء پنهنجي ڪم سان وڃو، پوء انشاء الله ڪک به لک ٿي ويندا، مٽيء ۾ هٿ وجهندو ته انشاء الله مٽي به سون ٿي ويندي. سو سڀ ڪوشش ڪندو ني انشاء الله نماز پڙهو پنج وقت، ڪنهن جو حق نه کائو، ڪوشش ڪيو ته روزانو دور ڪندا ڪيو، رڪوع اڌ رڪوع مهيني ۾ ختم ڪڍو، ڇهين مهيني ۾ سال ۾ ته قرآن جو ختم ڪڍو، سال ۾ به قرآن جو ختم اسان نه ڪڍيوسين ته پوء بچيو ڇا؟ نبي سائين فرمايو ان الذي ليس في جوفه القرآن ڪالبيت الخرب. جنهن سيني ۾، جنهن پيٽ ۾، جنهن گهر ۾، جنهن اوطاق ۾ قرآن ناهي اها ويران جاء اٿو ۽ ويران جاء ۾ ماڻهو پيشاب ڪندو آ، گندگي اڇلائيندو آ، ويران جاء ۾ جن ۽ شيطان اچي ويهندا آهن. خدا جي ذات جو قسم آ ڀلي اسان جي گهر ۾ ٽائل هجي، ماربل هجي، شيشي جو گهر ٺهيل هجي، عطرن ۽ سينٽن جو ڇمڪار ڪيو پر هتي قرآن جي تلاوت نه هوندي. نماز نه هوندي هتي ملائڪ نه ايندا هتي جن ۽ شيطان اچي ويهندا پوء جنن ۽ شيطانن جو ڪم جهيڙو ڪروڌ ڀنڻ بي برڪتي پوء 50,000 مڙس زال وٽ رکيا هي لڪائي رک اٺين ڏينهن جو وتئينس ته 50,000 جي جاء تي 40,000 پيا آهن 10,000 پيٽيء مون رليل مون گم ٿي ويا مائيء جو شادي تي سون جو داٻلو کوليو ته سون پائي شاديء تي وڃان ڪرمل والا گم، ڪرمل ٻانهين گم، ڪرمل ڪوڪو گم، ڪرمل منڊي گم. ائين شيطان دابلل مون سون چوري ڪري ويندو آ ۽ شيطان چوري ڪندو اٿو. بابا چوڪيدار نه هوندو ته چور ايندا ني. چوڪيدار آهن جنن شيطانن کان ملائڪ. جتي قرآن جي تلاوت هوندي آ، نماز هوندي آ، اتي ملائڪ پهرو ڏيندا. عورتن جو مٿو ڍڪيل هوندو آهي، اگهاڙو هوندو ته پوء ملائڪ ڀڄي ايندا، ڇو ته مائيء جو مٿو اگهاڙو هوندو ته اسان کي ئي حياء ٿيندو آهي يا نه؟ اسان اوچتو گهر ۾ وينداسين، نياڻيء جو ڀيڻ جو مٿو اگهاڙو هوندو ته يڪدم بيهي رهنداسين ته امان پنهنجي مٿي تي پوتي رکي، نياڻي هوندي، ڀيڻ هوندي حيادار ته يڪدم پنهنجي مٿي تي پوتي رکندي، اسان کي حياء ٿو اچي، ملائڪن کي حياء نه ايندو. عورتن جو مٿو اگهاڙو هوندو آ، پوء ويچارا حياء جي ڪري ڀڄي ويندا آهن، پوء جن شيطان ايندا آهن، پوء چوري ڪندا آهن، پوء نقصان ڪندا آهن گهر ۾. ڪڏهن مهل بجليء جون تارون ملائي ڇڏيندا سڄي گهر کي باهه لڳي. رات جو ستو پيو آهي اي سيء ۾، اڌ رات جو شيطان شرارت ڪري، هل بابا اي سيء کي باهه لڳي وئي، سڄي رات زال مڙس ڦٿڪن. اهي نقصان ڪندا. هاڻي بچيس ايمان، هاڻي ايمان ڪيئن کسرائيندس؟ زال چوندس وڃ ڦاڙ وجهرايا، هاڻي ٿو ايمان کسجيس. وڃ ڦاڙ وجهرايا ته ڪانء اسان سان ڊوهه ڪيو آ. ڪانء اسان جي چوري ڪئي آ. حديث ۾ اچي ٿو نبي سائين فرمايو من اتيٰ ڪاهنا جيڪو ويو ڀوپي وٽ. اهو جيڪو ڦاڙ ٿو وجهي ان کي ڇا چئبو آ؟ ڀوپو. بابا ڪتاب پٽي ڏس منهنجي چوري ٿي وئي آ، منهنجي زال جو سون گم ٿي ويو آ، مون ۾ تعويذ پيل آهن، مون ۾ بت پيل آ، مون سان وڏو ڊوهه ٿيل آ، مون سان وڏي دشمني ٿيل اهي، مهرباني ڪر ڦاڙ وجهه، ڪتاب پٽي ڏس ڇا لکيل آهي. پوء هو به وري نڀاڳا ننهن ۾ ڏسندا. ننهن کي مس هڻندا آهن يا دٻلي هوندي اٿن پٺاڻن واري نسوار واري. هاڻي دٻلي ۾ ٿا چور ڏسن. هاڻي هي ويٺو آ چور ٿو ڏسي، چئي بابا اٿئي چور پاڙيسري، ڳاڙهي ٽوپي پاتل اٿس، سائي قميص. هاڻي جنهن جي هار به مهر ۾ ڳاڙهي ٽوپي سو ويچارو ڦاٿو. ڪٿي ڪٿي وري مايون به ڏسندا آهن، نه بابا مائي اٿئي گهر جي ڀاتياڻي، سائو چولو پاتل اٿس، اڇي سلوار. هاڻي جنهن ويچاري مائي کي سائو چولو پاتل اها ڦاٿي. وصدقه هي وري ان کي سچو پيو سمجهي. توهان کي ڇا ٿيو آهي توهان ديندار ماڻهو. مون کي 22 سال ٿيا آهن عارب مهر ۾ ايندي، سڀ بزرگ عالم هتي وعظ ڪري آيا آهن، اڃا تائين توهان سڌرو نه ٿا ڇو؟ اڃا تائين توهان جو ڀوپن تي ڦار وارن تي يقين آهي، قرآن تي يقين ناهي. صحيح ٿو چوان يا غلط؟ نبي صلعم فرمايو جيڪو ڀوپي وٽ ويو پوء هن واري جيڪا ڳالهه ڪيس وصدقه ان کي سچو سمجهائين ته تواري ڳالهه صحيح آ. منهنجي نبي فرمايو مان محمد ان کان بيزار آهيان اسلام سان هن جو ڪوئي واسطو ڪونهي. سو الله جو واسطو اٿو انهن ڀوپن وٽ نه وڃو اهي سڀ ڌڪا هڻندا. نبي کي خبر نه ٿي پئي حالانڪ نبي سائين تي جادو ٿيو يا ڪونه ٿيو. نبي سائين جي پنهنجي ذات تي جادو ٿيو. جادو نظر لڳندي آهي. پوء ان جو طريقو نبي سائين ٻڌايو ني يا ڀوپن وٽ وڃ. نبي کي پاڻ کي خبر نه ٿي پئي ته مون کي ڇا ٿيو آ. نبيء کي خبر نه ٿي پئي ته هن ملان کي ڪنهن ٻڌايو ته هن تي جادو ٿيل آهي، هن ۾ تعويذ پيل آهي، هن ۾ بت پيل آهي. بابا نبي سائين کي به رب ٻڌايو نه. نبي سائين پاڻ ته ڪونه چيو ته مون تي جادو ٿيو آهي. الله تعاليٰ ٻڌايو خواب جي ذريعي سان، فرشتن کي رب موڪليو. پوء هڪڙي فرشتي ٻئي کان سوال ڪيو ته سائين جن کي ڇا جي تڪليف اهي؟ ٻئي چيو بابا سائين جن تي جادو ٿيو آ. ڪنهن ڪيو آ؟ فلاڻو يهودي آ. ان جي ڌيئرن جادو ڪيو آ. پوء اهي سورتون نازل ٿيون، قل اعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق اذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد اذا حسد قل اعوذ برب الناس ملڪ الناس اله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس بس اهي سورتون پڙهندا ويا جادو جو اثر ختم ٿي ويو. ۽ حديث ۾ اچي ٿو اما عائشه فرمائي ٿي جيڪو روزانو صبح جو شام جو اهي ٻئي سورتون پڙهي پنهنجي هٿن تي دم ڪري پنهنجا ٻئي هٿ مٿي کان وٺي پيرن تائين پنهنجي جسم تي گهمائي انشاء الله نه جادو اثر ڪندس نه نظر اثر ڪندس نه ڪاهن ۽ ڪنهن ڀوپي جو ڪو ڀوپائپ وارو اثر ٿيندو، الله تعاليٰ جا فرشتا هن جي حفاظت ڪندس. بس اهي سورتون پڙهو پيا توهان سڀ. توهان ٿا چئو ته اسان ڪوئي ڪم نه ڪيون، سڀ ملا ڪم ڪن. سورتون به اهي پڙهن، شيشا به اهي پڙهي ڏين، اسان پاڻ ڪجهه به نه ڪيون. پاڻ پڙهندا ڪيو. صبح شام اهي ٻئي سورتون پڙهندا ڪيو، پنهنجي هٿن تي دم ڪري، پنهنجي بدن تي شوڪاري ڇڏيو، هٿ گهمائي ڇڏيو، انشاء الله جادو جو اثر نه ٿيندو، نظر نه لڳندي. مينهن کي نظر لڳي، ڍڳيء کي ته اهي سورتون پڙهو. يقين ڪيو، اسان جي نبي سچ فرمايو. حڪيم جي ڳالهه تي يقين ٿئي ٿو، ڀوپي جي ڳالهه تي يقين ٿئي ٿو، نبي سائين جي ڳالهه تي يقين نه. انهن جنائين ڏي نه ويندا ڪيو. ٿوري مائيء کي تڪليف ٿي ٿئي ته ڀڄايو ٿا ته هن کي جن ٿيو آهي. اهي سڀ جنائي جيڪي به جن ڪڍندا آهن انهن کان مٿي تي قرآن مجيد رکي ڪري پڇا ڪيون ته جن آهي؟ اسان جي ڪنڊياري ۾ هوندو هو پنهل فقير، اڄڻ هو، پوء جن ڪڍندو هو، اسين پڙهندا هئاسين، پوء شام جو وڃونس، چاچا پنهل ڏي احوال، گهڻا جن ڪڍيائي؟ چوندو هو جوڳي صاحب ڇا جا جن آهن، جن ويا هليا جبلن جي وادين ۾، 99% مڪر آ، 1% بيماري آ، اهڙيون بيماريون هن جو مريضن جا هٿ پير ڦري ٿا وڃن، تارا ڳاڙها، ماڻهن جي ليکي شايد جن هئس. پوء چوندو هو ته هڪڙي مائيء کي جن ورتو، ٻروچ هيا. پوء مون کي هتئون کڻي آ، اتي جو ويس ته مائيء جو اٺ جيڏو قد هجي. وڏي قداور، تارا ڳاڙها، بس هٿن کي به ائين جنن وانگر ڪيون ويٺي هجي. ڀائر به ڊڄن پيا. مون کي چيو سائين هاڻي اهو جن اٿئو؟ پوء پنهل فقير چوندو، مان جيئن جو اندر ويس ته مائيء کڻي دسيو مون کي. ٻئي گوڏا سيني تي رکيائين، هٿ ٻئي ڳچيء ۾ صفا ٺپ ماري پئي. چيائين، ڇا جو مون کي جن آ؟ منهنجي ڀائرن کي چيو ته فلاڻي جاء تي منهنجي شادي ڪرائين. سو چاچي پنهل چيس، امان لهو ته سهي، مارين ٿي. لهو ته انهن نڀاڳن کي چوان. پوء مس مائي ويچاري لٿي. هي ٻاهر نڪتو. هن جي ڀائرن کي چيائين، بابا مائيء کي ڍيڍ جن آ، جيڪو چوي ٿو جيستائين فلاڻي جاء تي شادي نه ٿيندس، تيستائين مان نه ڇڏيندوسانس. چيو، ڏٺئي توسان سچو ڪيائين. پوء ٻي شادي ٿيس، وري جن نه آيس. بابا جن نه آهن، هروڀرو توهان ڇو پريشان ٿيا آهيو؟ توهان موحد ماڻهو، توحيد پرست ماڻهو، علماء ديوبند سان توهان جو واسطو، هاليجوي جي جماعت، ٿوري مائيء کي تڪليف ٿئي ته هل ماڪوڙي فقير. هلو فلاڻي ڀوپي ڏي. ڀوپن کي گهر ۾ ٿا آڻيو، نوجوان نياڻيون انهن جي آڏو ٿا ويهاريو اچي ته هن کي جن آ. علاج ڪرايو، علاج دوا سنت آهي. جيڪڏهن جنت شيطاني بيماري هوندي ته الحمد پڙهندا ڪيو. پاڻي پيو، ماني کائو، دوا کائو، پونسٽان جي گوري کائو، الحمد پڙهندا ڪيو. انشاء الله بيماري هوندي ته دوا سان ختم ٿي ويندي. شيطاني چڪر هوندو ته سورت الحمد سان رب شفا ڏئي ڇڏيندو. سو سڀ ڪوشش ڪندؤ ني انشاء الله. گهر ۾ نماز وارو ماحول بنايو. نبي سائين فرمايو پنهنجي گهرن کي قبرستان نه بنايو. نماز نه هوندي، قرآن جي تلاوت نه هوندي ته گهر قبرستان آ. پوء اتي جن ايندا، شيطان ايندا، پوء شرارتون ڪندا. ۽ ڀلي ڳالهه آهي انهن وعظن جلسن ۾ شريڪ ٿيندا ڪيو. جتي پروگرام ٿئي، ديني جلسو ٿئي، جيئن پوک پاڻيء سان سائي ٿيندي آ، انهن جلسن سان ايمان سائو ٿيندو. ڏاڍو ڀلو آهي. سال تي ڇهين مهيني جلسو ٿيندو ته ڇهه مهينن تائين ان جو اثر رهندو. اسان جا حضرت سائين عبدالله شاهه بخاري رحمة الله عليه فرمائيندا ها، ڇهين مهيني سال تي جلسو ضرور ڪرايو نه ته نوجوان ماڻهو سڀ بدعتي ٿي ويندا يا رافضي ٿي ويندا نوجوان نسل. اسان جي تبليغ ته واعظن ۾ ٿي هلي نه جلسن ۾. قرآن ته ماڻهو ڪونه ٿا پڙهن نه حديث. حق جا عالم اسان کي اچن ٿا ڏسو ته ڪهڙيون دين جون ڳالهيون اسان کي ٻڌائين ٿا ته انهن جلسن ۾ شريڪ ٿيندا ڪيو ۽ ڪوشش ڪيو ته هر ڳوٺ ۾ وعظ ٿئي جلسو ٿئي ۽ علماء جو ساٿ ڏيو بزرگن جي جماعت صالحن جي جماعت جمعيت علماء اسلام آ دعا ڪيو الله اسان جو مرڻ اسان جو جيئڻ انهن عالمن سان ڪري جڏهن به عالمن جي طرفان سڏ ٿئي عالم نبين جا وارث ٿين. عالم نبين جا وارث، سوا لک نبين جا وارث. بابا هڪڙو پيء هجي ان جا ٻه پٽ هجن، هڪڙو فرمانبردار ٻيو نافرمان، هڪڙو نمازي ٻيو بي نمازي، ٻڌايو پيء جا وارث ٻئي پٽ ٿيندا يا هڪڙو ٿيندو؟ يا بي نمازي نه ٿيندو؟ نافرمان نه ٿيندو ڇا وارث؟ اهو ته اڳي ئي اچي پهچندو ته وارث آهيان ئي مان. نبي صلي فرمايو العلماء ورثة الانبياء عالم سوا لک نبين جا وارث اٿو. عالم موحد هجي، عقيدو صحيح هجيس. شرڪ هيس ته پوء ته نوح عليه السلام جو پٽ هيو، رب فرمايو تنهنجو پٽ ناهي، پوء وارث ڇا جو؟ لوط عليه السلام نوح عليه السلام جون گهر واريون هيون پر شرڪ هين رب فرمايو مان ڪڍي ڇڏيومان انهن جي نسل مان اهل منجهان انهن کي ڪڍي ڇڏيومان عالم جو عقيدو ايمان صحيح هجي نيڪ هجي متقي هجي پرهيزگار هجي اهو ته سوا لک نبين جو وارث اٿو پر اسان جهڙو گنهگار مولوي به سوا لک نبين جو وارث اٿو سڄو واعدو ڪئي ٿو علماء جي عزت ڪنداسين علماء جي گلا نه ڪندا ڪيو. چون خدا خواهد که پرده کس درد، طينة در طعنه پاڪان زند. سعدي فرمايو، الله جڏهن ڪنهن کي خوار ڪرڻ چاهيندو آ، دنيا آخرت ۾ ذليل ڪرڻ چاهيندو آ، پوء ان جي طبيعت ۾ رکي ڇڏيندو جو جٿي به ويهندو نيڪن ۽ عالمن جي پيو گلا ڪندو. بابا مولوي اهڙا مولوين ۾ عمل ڪونهي مولوي سڌرن ته اسان تي اثر ٿئي مولوين جو سياست ۾ ڇا وڃي جيڪو ائين چوي سمجهو ته رب پويان پيو آس مولانا محمد يوسف بن نوري رحمت الله عليه فرمايو جيڪو عالمن جي گلا ڪندو مرڻ کان بعد ان جي قبر کوٽيو ان جو منهن قبلي کان ڦريل هوندس قبلي ڏي منهن نه هوندس. سو گلا ته ڪنهن جي به نه ڪيو پر انهن عالمن جي گلا کان بچو. جٿي ويهو انهن جو دفاع ڪيو ته بابا عالم چڱا آهن، نيڪ آهن، اسان کان ڀلا آهن، انشاء الله پوء هتي به انهن سان گڏ هون ته جنت ۾ به انهن سان گڏ هونداسين. بس هڪڙو نعت خوان آهي مون سان، اهو غزل چوندو، پوء دعا ٿا گهرون، دعا کان اڳ ۾ نه اٿجو.